السلام عليكم ورحمة الله وبركاته مشتركات العزيزات، إن شاء الله تكونوا بخير. مرحبا بكم في قناتي، مرحبا بكل المشتركات الجدد اللي ما اشتركتش تشترك وتفعل الجرس ليصلكم الجديد. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue aux nouvelles venues. Abonnez-vous, cliquez la cloche pour avoir tout le nouveau. Aujourd'hui, on va faire une glace très facile avec du cacao. Elle est chocolatée avec seulement 3 ingrédients, mais très bonne et crémeuse, facile à faire. اليوم بإذن الله نديرو مثلجات سهلة ب3 مكونات فقط. هنا عندي شانتيي ونكتب لكم المقادير في صندوق الوصف. شانتيي بودرة، واللي يحب يستعمل كريمة سائلة، يعني الثمن تاعها الآن غالي بزاف، واستعمل الكاكاو والحليب وشوية حليب مركز محلى، لكن تقدروا تعوضوه بعسل منزلي، يعني عسل تاع السكر، وتجيكم نفس تعطيكم نفس يعني الذوق ونفس. على بالي الحليب المركز المحلى شوية غالي الثمن. ديروا عسل، انا جربتها بعسل يعني وجات هايلة. نطلعوهم جيدا مع بعض ونحطهم في القوالب. انا درت اخرين تاع السيساد كلاسي ايس كريم للاولاد، وما لحقتش نصورهم لانهم كلاوهم. ودرت واحد في قلب الكيك، ودرت طبقة تاع كيك مهرمش مثل مكاو او اي كيك تحبوا. وتقدروا ديروا حتى مكسرات، يعني يعطي القرمشة، يعني تنوعوا على حسب وش عندكم. هاي سهلة جدا وتجي كريمية، ويعني هي سهلة العمل. وشي تبغي تبات ليلة كاملة في المجمد باش تقدموها. وفيها نسبة الكاكاو يعني بزاف، كاكاو بني يستحسن، ما ديروش الكاكاو الاسود يعني للذوق. ومكونات بسيطة، استعملوا شانتي بودرة، شوية حليب وكاكاو والعسل. انا استعملت هذاك الحليب، شوية حليب مركز، وكملت درت معاه زدت العسل لان نسبة الكاكاو فيها بزاف باش ما تجيش مرة يعني. والعسل بعدين تضيفوه على حسب وتذوقوا. من الاول ديروا نص كاس عسل، وبعدين هنا درت في هذا القوالب تاع السيساد كلاسي، وكنت حابه نقلاصيهم بالشوكولا، نديرهم كيما الفيريرو روشي، لكن الاولاد قاعدوا يطلبوا لان الايس كريم لان الايس كريم. اعطيتهم لهم بدون ما نعمل لهم الشوكولا، ومره قادمه راح ندير لهم الشوكولا مع الكاوكاو. Là, j'ai monté la chantilly avec le lait, le lait concentré sucré, ou vous pouvez remplacer le lait concentré sucré avec du miel. Aussi, ça donne bon goût pour celles qui n'ont pas de lait concentré. Et du cacao. Les ingrédients, vous les trouverez dans la boîte à ingrédients.
Une glace très facile, très bonne, économique, très crémeuse, surtout pour les enfants. Et vous pouvez les glacer au chocolat. Moi, mes petits-enfants les ont dégustés tout de suite. Ils n'ont pas pu attendre que je les glace. Je vous les mettais une nuit au congélateur pour les déguster. J'ai mis dans ces moules-là et dans un moule à cake, j'ai mis la moitié, puis j'ai parsemé de biscuits effrités. Vous pouvez même mettre des fruits secs concassés pour avoir le croquant ou autre. Une glace très simple, économique et très bonne. Voilà, j'avais des biscuits concassés. J'ai mis une couche. Et il y a plein de recettes de glace que je vais mettre. Comme il y a des glaces comme des tartes, il y a surtout des glaces avec du café, du praliné, du caramel beurre salé. C'est très bon, de varier. Et toutes ces recettes, je les imagine. Mettre au congélateur 24 heures et les déguster. هنا هاي المثلجة تاعي واجدة كريمية وهايلة في الذوق. إن شاء الله تجربوها تردوا لي بالخبر. واستودعكم الله الذي لا تضيع ودائعه في فرصة أخرى إن شاء الله. À bientôt.